السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اللهم صل وسلم على سيدنا محمد. معكم قناة أم يقين غليزان. مرحبا بالجميع. أنا وعدت أصحاب السنة أولى متوسط والسنة أولى ثانوي بالدروس الدروس اللغة الفرنسية طبعا. Donc aujourd'hui je vais commencer avec la première année moyenne, d'accord. وإن شاء الله الجمعة والسبت نديرو première année secondaire. دونك ماذا بكم تصبروا عليا لانه فيه الابتدائي المتوسط والثانوي شويه خدمه بزاف مع الخدمه تاعي برا مع ولادي تو. دونك لازم تصبروا عليا شويه. ميرسي بوكو بور لي كومونتير ونقول لكم ماذا بكم تقعدوا معايا وتشجعوني اكثر واكثر. الله يعطيكم الصحه واسف على الكتاب المقطع هذا هو اللي لقيته الله غالب. دونك نبداو على بركه نبداو مع بروجي 1. بروجي 1 واش يقول؟ يقول afin de célébrer les journées mondiales de la propreté et de l'alimentation qui se déroulent les 15 et 16 octobre de chaque année, mes camarades et moi élaborerons une brochure pour expliquer comment vivre sainement. Ça veut dire quoi? معناتها كاين اليوم العالمي للصحة والنظافة للنظافة والتغذية عفوا للنظافة لا بروبرتي هو النظافة لاليمونطاسيون هي التغذية. وين تيصراو هاد اليومين؟ هما يوم 15 و 16 اكتوبر من كل سنة. دونك 15 و 16 اكتوبر من كل سنة نديرو اليوم العالمي نحتفلو باليوم العالمي للنظافة والتغذية. دونك انا مي كاماراد مو انا واصدقائي اش نديرو؟ نديرو اون بروشور. بروشور هو كتيب ولا البوم ولا باش نديرو فيه بوغ اكسبليكي كومون فيفر سينمون باش نشرحو فيه كيفاش نعيدو نعيشو بصحه داكوغ بحياه صحيه داكوغ. دونك هذا هو البروجي 1 واش يقول. دونك نروحو نشوفو لا سيكونس 1. سيكونس 1 جيكسبليك لامبورطونس دو سو لافي كوريكتومون. اكسبليكي معناتها نشرح. Donc, c'est un texte explicatif. J'explique. L'importance, اهميه كيفيه الغسيل يعني بطريقه صحيحه. Se laver, هي نغسلو correctement طريقه صحيحه. Donc, نشرح كيفاش نغسلو بطريقه صحيحه. نروح نبداو مع اول درس. Donc, j'identifie différents types de textes. غادي نقراو 3 textes هنايا في لا باج 12 صفحه 12. غادي نقراو 3 textes. كل تكست على واش يهضر. D'accord. قالك لي attentivement les textes suivants. اقرأ النصوص التالية. Le premier texte, pourquoi se laver les mains? لماذا نغسل اليدين? On se lave les mains parce que les microbes passent facilement d'une personne à une autre. De la même manière, ils passent d'un objet à une personne. Se laver les mains, se couvrir la bouche et le nez quand on tousse, quand on éternue, nous permet donc d'éviter d'être malade et de rendre les autres malades. En effet, le toussotement et l'éternuement peuvent transmettre des maladies graves. Donc, head le texte, le titre t'a pourquoi se laver les mains? Alesh nghslou yedin. Hna galak on se lave les mains, nghslou yedina parce que le microbe trouh bisouhoula min chakhs l'akhar. ونفس الشيء من شيء لإنسان. دونك نغسلو يدينا سكوفغير لا بوش سافي دير نغطو فوامنا كي نكحو ولا لو ني الانف تاني من نكحو ولا نعطسو. دونك بور ايفيتي داتر مالاد باش نتجنبو نطيحو مرضى ولا مام نمرضو الاخر روندر لي زوتر مالاد. En effet, le toussotement, هذا جاي من le verbe tousser, الكحة هنا يكح الفعل يسعل وهنا السعل. Et l'éternuement, العطس peuvent transmettre des maladies graves. تنجم توصل وتاخذ من واحد لواحد أمراض خطيرة. D'accord? هذا le texte d'après l'hygiène des enfants en question. هنا مين دينا لا سورس تاعو المصدر تاع هذا النص هو ليجيان دي زونفون اون كيستيون. نروحو للنص التاني. ليجيان تيكست لو تابا تو. لو تابا هو التبغ يقتل. الدخان حنايا نعرفو الدخان يقتل. كالكو 45 بيرسون ديسيد كوتيديانمون اون الجيري ا كوز دو تابا. قالك كل يوم يموت 45 واحد بالتابا.
في الجزائر طبعا. A-t-on appris lors d'une journée de sensibilisation organisée au profit de 120 lycéens de la wilaya d'Oran? هذه المعلومه عرفوها من يوم توعيه في ولايه وهران في ثانويه للتوعيه ل 120 تلميذ في الثانويه في ولايه وهران. Le professeur Salah Lelou, chef du service pneumologie de cet établissement hospitalier, a soutenu que le tabac réduit l'espérance de vie du fumeur de 7 années. قال لك رئيس مصلحه الرئه في المستشفى في مستشفى تاع ولايه وهران اللي هو البروفيسور صالح للو قال باللي التبغ يعني الدخان ينقص من عمر المتدخن لسبع سنين يعني الا كان عنده بيعيش نقولوا 10 سنين يعيش سبع ثلاث سنين ينقص له سبع سنين من عمره هذه اخطار لو تابا هنا لا سورس La source, يعني مصدر هذا النص مين؟ ديم لا سورس والاوتور نسيبوهم هنا تحت. أجونس بريس سيرفيس 4 ماي 2016. عطاونا لا دات وين تخرج هذا النص ومن أجونس بريس سيرفيس. نروحوا دروك النص الأخير. سي كومام، مي با دي زيماج. دي شوز بليتو كي مو سون أونتري دون لا بو إي كو جو سون أنكور فيزيكمون. قال لك ما عنديش ذكريات. Mais pas des images, mais des images qui sont dans le corps et qui physiquement. Physiquement, يعني جسميا. Je sais pas si je vais vous dire l'arabie. Si je pense l'odeur de réfectoire, par exemple, il y a un réfectoire. Mitel, une odeur de propre qui piquant un peu le nez. Riha ta nadafa li tdkhol fi l'anf le savon saboun ah le savon fixé à une tige قال لك هذاك الصابون كانوا كاتبينه بين tige je le serrai fort dans mes petites mains pour en mettre le plus possible كان يسيري في يده يزير عليه في يده باش ياخذ يعني اكثر واكثر الصابون quel luxe parce que كانوا شادينه بين tige باش ما يدوهش ويخسروه quel luxe luxe هي حاجه رفاهيه Et c'est lavabo à notre taille. Lavabo, il est aussi le fait à notre taille. Ça veut dire qu'elle nous sera حسب la taille تاع التلميذ. Si blanc avec de beaux miroirs. قال لك كانوا عندهم اللون الابيض يعني النظافه تدل على النظافه تاع لي لافابو و avec des beaux miroirs, ça veut dire المرايات اللي كانوا دايرينهم شابين بزاف. Donc هنايا la source, المصدر تاع هذا النص بن بالكحلة l'enfance de Mohamed, Mars édition 2001. Hada كاتب. هنا ça veut dire هذا بن بكحله راه يهضر على الذكريات تاعو. اذا هذه قصه. D'accord? Donc دروك نروحو نشوفو les questions ensemble. الاسئله نروحو نشوفوهم en cochant la bonne case. انا كنت déjà دايرتهم. قال لك dans le texte, il s'agit texte 1, texte 2, texte 3. Il s'agit de santé, d'hygiène, une agence de presse, d'un roman, d'une brochure destinée aux enfants, d'un souvenir d'école. Rouhou, texte 1. Texte 1, ahdarna ala l'hygiène. Ahdarna, pourquoi se laver les mains? Alesh n'reslui dina. D'accord? Donc, wesh yahdar ala l'hygiène. Le texte 1, l'hygiène. Bessah l'hygiène, andha alaqa ma'a la santé. Donc, nunjmoun goulou, la santé et l'hygiène. Texte numéro 2, le tabac tue. Le tabac tue. Ça veut dire que tu as dit que la santé. Donc, la santé, c'est l'hygiène, c'est la santé. Maintenant, le texte 3. Le texte 3, tu as dit que l'hygiène, c'est la santé, avec la santé. D'accord? Maintenant, on va partir, nous chauffons la source. C'est d'une agence de presse, ou le roman, ou la brochure. Là, c'est la source. Donc, le texte 1, texte 2, agence de presse. Il y a texte 2, agence presse. Donc, texte 2, agence de presse. Texte 3, c'est un roman. Qissa. Texte 3, qissa. لأنه texte 3 يهضر على الذكريات تاع المتمدرس. Texte 2, c'est une texte 1, c'est une brochure. كتيب اللي داروه التلاميذ باش يشرحوا كيفية se laver les mains. D'accord?
داروه لا سونتي الصحه هي اللي دارتو هاد البروشور باش تهضر على كيفيه غسل اليدين. وهنايا لو تيكست 3 سوفينير ديكول ذكريات من المدرسه. دونك تيكست 1 سونتي هيجين بروشور دونفون, تيكست 2 سونتي اجونس دو بريس, تيكست 3 عندنا سونتي وعندنا رومان وعندنا سوفينير ديكول. اون فا باسي لا دوزيام كيسيون, كيل اي لو تيم كومون او 3 تيكست؟ تم معناتها موضوع اللي هضروا عليه هاد النصوص الثلاثه, شنو الموضوع اللي مشترك بيناتهم؟ لو تم يعني الموضوع, عقلوا عليها, لو تم هو لو سوجي, هو الموضوع. داكور, دونك شوازي لا بون ريبونس, اختر الجواب الصحيح. عطاونا لي سوفونير ديكول, عطاونا لا سونتي, وعطاونا لي دونجي دو تابا. لو كان نروحو نشوفو نصيبو الثلاثه يهضروا على الصحه, لانه النظافه تدخل في الصحه, الدخان يقتل, يعني نحافظوا على الصحه, لا بروبرتي اللي شافها في المدرسه تدل على الحفاظ على الصحه. دونك سي لا سونتي. داكور, نروحو نشوفو maintenant لا troisième question. Elle complète le tableau suivant en écrivant le titre dans la case qui convient. Ce texte sert à, on a le titre, donc raconter. Wina li il raconte. Yahki, raconter, معناتها يسرد قصة. Il raconte une histoire. Raconter هو le troisième texte. Ana كتبت غير الارقام, نتوما كتبوا هنا عنوان النص. 3 اللي هو ما بروميير اني ديكولير, هو النص الثالث اللي il raconte, يحكي قصه. انفورمي يعطينا معلومات اللي هو النص الثاني لو دوزيام تيكست لو تاباتو. علاه عطانا معلومات؟ قالنا 45 واحد يموت في الجزائر كل يوم, قالنا داروا يوم توعيه ل 120 تلميذ في الثانويه في ولايه وهران. عطانا معلومات من عند بروفيسور سلال للو بانه التابا ينقص في العمر تاع المتدخن لسبع سنوات. دونك هادو كاع معلومات, دونك انفورمي. هنايا لو ترويزيام عندنا اكسبليكي اللي هو النص الاول, باسكو ديجا قالك بوركوا سلافي لي ما, لماذا يعني غادي يعطينا يشرح لنا لماذا. دونك لو برومي تيكست سي اكسبليكي. نتوما ما تكتبوش ارقام, كتبوا عناوين النص. القاعده جو روتيان اللي هي القاعده غادي يعطينا لي تيب دو تيكست. قالك بور راكونتي اون استوار ان سوفينير ان ايفينمون, on utilise un texte de type narratif. Ça veut dire qu'il n'aura qu'ça, d'accord, qu'ça ou là souvenir li huwa dhikrayat ou là, nqoulou directement ce texte est de type narratif. Ce texte est de type narratif. Le texte informatif sert à informer, qui atona nass fih ma'loumat, des informations, nqoul belli hada texte informatif. Le texte explicatif ressemble au texte informatif à la différence qu'il fournit des explications. Anna, le texte explicatif yshbeh l'informatif, explicatif ou texte informatif yshbeh. Sauf texte informatif, il y a une maloumette, mais l'explicatif, il répond aux questions pourquoi et comment. L'imède ou keifa. Donc texte informatif, il y a une maloumette, mais l'explicatif, il y a une maloumette, ou ziyed ala delika, il y a une l'imède, le sebeb, ou keifa, comment. D'accord? Donc, n'aïdo, on a texte narratif, l'ilqissa, تكس انفورماتيف النص اللي يعطينا معلومات, والتكس اكسبليكاتيف اللي هو اللي يشرح لنا كيف ولماذا. دونك هنا جينا لنهايه الكور الباج 12 و 13 صفحه 12 و 13. دونك الى عجبتكم الفيديو ما تنساوش لايك وبارطاجي ابوني, ونزيد لكم الفيديو الثاني اللي هو باج 14 ان شاء الله.